مصنوعی خوشیاں چہ پر انت۔ مرچیگیں دنیا ظاہرا چو کافر قبر ءِ پیما بہار گندگ کئے، لیکن آئی ءِ اندر ءَ ہر کسیگا بچار، جہنم ءِ آس ءِ پیما تمام وجود مردمانی سوچگ ءَ۔ ظاہری خوشی، ظاہری بہار، ظاہری شان و شوکت ہچ کار نہ۔ تا وقت تک کہ آئی اندر توکا سکون اور خوشی آئی را نصیب مہ۔ فرمائنیتیں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، والذی نفسی بیدہ، دنیا